di dalam Al-Quran Allah Subhanahu wa ta'ala berfirman, "Wala tahsabanna alladziina qutilu fi sabilillahi amwat, bal ahya 'inda rabbihim yurzaqun." Jangan kalian pikir, jangan kalian kira, jangan kalian hitung yang bahwasanya orang mati, meninggal di jalan Allah. Mereka mati. Bal ahya. Mereka hidup. 'Inda rabbihim yurzaqun. Di sisi Allah Subhanahu wa ta'ala mereka masih mendapatkan rezeki dari Allah. Ini hidup nggak kita nih? Dikasih rezeki nggak sama Allah? Tuh air rezeki itu dari Allah. Berarti kita hidup. Kalau Allah nyatakan wala tahsabanna alladziina qutilu fi sabilillahi amwat, bal ahya 'inda rabbihim yurzaqun. Mereka hidup. Mereka hidup. Sekarang beruntung nih orang kampung Melayu nih yang udah kenal Walid. Beruntung antum udah kenal Walid. Jangan pergi jauh-jauh dulu, datengin dulu nih yang antum kenal masa hidupnya. Bilang, "Walid, saya mau pergi ke Habib Soleh Tanggul. Nah, tolong anterin Walid ya, wasilahin ya Walid." Boleh nggak? Boleh. Inna alam al-barzakh taghlibu fihi ahkamil arwah ila ahkamil ashbah. Apabila seseorang sudah berpindah rohnya dari jasadnya yang kasar, maka dia bebas. Dia mau ke kita. بكنافك وأمانك وإياذك وجوارك من كل شيطان مريد وجبار عنيد وذي عين وذي فك ومن شر كل ذي شر إنك على كل شيء قدير. اللهم اهدنا بالتقوى والاستقامة وارزقنا من وجهة الندامة في الحال والمال إنك سميع الدعاء. وصل اللهم بجمالك وجلالك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وارزقنا كمال المتبادل له ظاهرا وباطنا يا أرحم الراحمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم سرنا لا تكفك ستر عنا وعافنا واعف عنا وكلنا. يا علم سر منا لا تكفك ستر عنا وعافنا واعف عنا وكلنا عشقنا. يا علم سر منا لا تكفك ستر عنا وعافنا واعف عنا وكلنا. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة. يا لطيف لم يزل لطفنا بما نزلنا. يا لطيف لم تزل لطفنا والمسلمين. يا لطيف لم يزل لطفنا بما نزلنا. يا لطيف لم تزل لطفنا والمسلمين. يا لطيف لم يزل لطفنا بما نزل. لم تزل لطفنا والمسلمين. لما دخل فينا منا مما نخاف. يا من الخائفين سلمنا مما نخاف. يا من الخائفين نجنا مما نخاف. دعوهم فيها سبحانك اللهم وبحمدك فيها السلام وآخر دعواهم الحمد لله رب العالمين. بسر الفاتحة. عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم.
الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. ويل كل همزة لمزة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم موصدة في عمد ممددة. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين. وويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وأنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا وانصرنا قال رسول الله صلى الله عليه وسلم أفضل ما قلت أنا والنبيون من قبلي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 لا
وسلم. اللهم صل على محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. سبحان الله وبحمده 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 سبحان الله العظيم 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 سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر نستغفر الله العظيم ونتوب إليه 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 اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وآله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم استغفر الله العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حتى يوفي نعمه ويكافئ مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك انت كما اثنيت على نفسك فلك الحمد حتى ترضى ولك الحمد اذا رضيت ولك الحمد بعد الرضا اللهم صل وسلم على سيدنا محمد الاولين والاخرين وصل وسلم على سيدنا محمد النبيين والمرسلين وصل وسلم على سيدنا محمد في كل وقت وحين وصل وسلم على سيدنا محمد في الملأ الاعلى الى يوم الدين وصل وسلم على سيدنا محمد حتى تذر الارض ومن عليها وانت خير الوارثين اللهم اجعل واوصل وتقبل ثواب ما ختمناه من القران العظيم وما تلوناه من سوره ياسين وما هللناه وسبحنا واستغفرنا وصلينا
على حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم بهذا الساعة الشريفة بهذا المجلس المبارك هدية منا وافلة ورحمة نازلة وبركة شاملة وصدقة متقبلة نبيها ونقدمها إلى حضرة رسول الله محمد بن عبد الله بالقاسم رسول الله صلى الله عليه وآله وسلم وآبائه وأخوانه من الأنبياء والمرسلين وآل كل منهم الصحابة أجمعين سيدنا الخلفاء الراشدين سادتنا أبي بكر وعمر وعثمان وعلي وحمزة والعباس وسيدنا عبد الله بن عباس وجميع أصحاب رسول الله أجمعين سيدنا خديجة الكبرى وعائشة الرضا وفاطمة الزهراء وجميع أزواج رسول الله أجمعين سيدنا الحسن وسيدنا الحسين وأخوان الجميع وأهل بيت رسول الله أجمعين سيدنا علي زين العابدين محمد الباقر سيدنا جعفر وصالح سيدنا علي الرودي موسى محمد النبي السرومي سيدنا مهاجر الله أحمد بن عيسى وسيدنا عبد الله سيدنا علي سيدنا محمد سيدنا علي سيدنا علي سيدنا الفقير المقدم محمد بن علي بعلوي جميع سادتنا علي بعلوي وأحمد عبد الله بعلوي هم إلى سيدنا علي محمد ولده إلى سيدنا عبد الرحمن الأكبر سقاف واولاد الجميع سيدنا عمر بحضار وبكر السكران عبد الله وعلي بن عبد الرحمن السقاف واخوانهم واصولهم وفروعهم ثم الى الحبيب عبد الله العدروس وبكر السكران الشعري وبكر السكران احمد شهاب الدين بن عبد الرحمن بن علي ابو بكر العدني وحسين والشيخ بن عبد الله العدروس والحبيبنا الشيخ بكر بن سالم وعقيل بن سالم حسين بن شيخ بكر بن سالم واخوان جميع عبد الرحمن بن عقيل صالح بن عبد بالانفاس وعلي النبراس الحبيب عمر بن عبد الرحمن العباس والشيخ علي بن عبد الله بارز قطب الارشاد وروح عباد البلاد الحبيب عبد الله بن علوي الحداد واخوان جميع عمر وحامد وعلي والحبيب حسن بن عبد الله وحبيب سلمى وحمد بن زين الحبشي واصولهم والحبيب عبد الرحمن محمد الجفري والحبيب حسن بن صالح البحر والحبيب يوسف بن عبد الحسني والحبيب عبد الله بن حسين بن طاهر بن حسين بن طاهر الحبيب عبد الله بن عمر بن يحيى والحبيب بن عمار بن سقاف السقاف وأصولهم وفروعهم والحبيب عبد الرحمن بن عبد الله البلفقي والحبيب علي بن محمد بن حسين الحبشي سبط الدرار والحبيب بن عبد الله بن عمر الشاطري وأولاد الجميع حبيب بن أبو بكر المهدي وحبيب بن حسن وحبيب سالم بن عبد الله بن عمر الشاطري وأصولهم والحبيب علي مشهور بن محمد بن سالم بن حبيب محمد والحبيب عبد الله بن محمد بن علي بن عبد الله بن شهاب واصولهم وفروع الحبيب عبد القادر بن احمد السقاف والحبيب بكر بن محمد السقاف وسيد الوالد الحبيب عبد الرحمن بن احمد السقاف واصولهم وفروع الحاجه بركه بنت احمد الشاني والشريفه نعمه واخوان جميع الشريفه رقيه بنت عبد الرحمن السقاف واصولهم ثم الى الحبيب علي بن علوي بن علي بن محمد بن حبشي والحبيب نساء والحبيب صالح بن محسن الحامد واصولهم وفروعهم ثم حزوزا من استمعناها هنا بسببه وطلبنا القرآن من أجله الحبيب سيد الوالد الحبيب علي بن عبد الرحمن السقاف والحبيب سالم بن عبد الله بن عمر الشاطري وأصولهما وفروعهما ووالدينا ووالديكم وأمواتنا وأمواتكم وأموات المسلمين عامة أن الله يغفر لهم يرحمهم ويتغشاهم بالرحمة والمغفرة ويسكنهم الجنة أوصل اللهم ثواب ذلك منا إليهم واجعلهم نورا يسعى ويتعالى بين يديهم اللهم اجعلهم فكاكا لهم من النار فداء لهم من النار نجاة لهم من النار سترا لهم من النار اللهم ارفع درجاتهم وضاعف حسناتهم وتجاوز عن سيئاتهم وانقلهم من ضيق اللحود إلى جنات الخلود واجعلهم مع المقربين الشهود الركع السجود الموفين لك بالعهود انك كريم رحيم ودود اللهم ادخل في قلوبهم وقبورهم الروحاء والريحان والفسحة والرضوان والبشارة والعماني والكرم الجنان انك كريم منان على هذه النية وكل نية صالحة نوينا معنا وسلامنا الصالحين والى حضرة النبي الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على
محمد أكرم داع يدعو إلى الحق. محمد المصطفى الصادق المصدق. محمد أهل الورى منطقا وأصداقا. محمد أفضل من بالتقى تحقق. صل على محمد من بالسخاء والوفاء تخلق. محمد واجمع من الشمل ما تفرق. محمد واصلح وسهل ما قد تعود. على محمد وفتح من الخير كله والله. صل على محمد وآله ومن بالنبي تعلق. محمد وآله ومن للحبيب يعشق. صل على محمد ومن بحبل النبي توثق. صل على محمد يا ربي صل عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله القوي سلطانه الواو برهان المقصود بالوجود
بأقداره القسمة صلى الله عليه فأرسل إليه مشرب خلقه وجل عبيده الرحمة تعلقت إرادة نزلت بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرفه في عوالم شهادته والغيوب فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان سورة كاملة ظهرت في حجر محمود فتعطرت بوجودها كناف الوجود وطرزت برد العوالم بطراز التكريم اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله تجلى الحق في عالم قدسه الواسع تجليا قضى بانتشار فضله في القريب والشاسع وله الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تقرار بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان ليتشرف بوجوده الثقل وتنتشر أسراره في الأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من سوابق فضل الله على هذا الحبيب يا لقلب سرور قد تولى بحبيب عمل أنا من والا كل من شرف الوجود بنور أمر الكون بحجته وجمالا قد ترقى بحسن على مقام وتناوي مجد وتعالى لاحظته العيون فيما اجتلته بشرا كاملا يزيح الضلالا وهو من فوق علم ما قد عظمة في شؤونه وكمالا فسبحان الذي أبرز من حضرة الامتنان ما يعجز عن وصفه اللسان ويحار في تأكل معانيه الجنان انتشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلق نور فتبارك الله من إله كريم بشرت آيات بذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فمن فاجر هذه البشرة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم وبارك أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه صلى الله عليه وأشهد أن لا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله وأشهد أن لا عليه إله إلا الله وحده لا شريك له شهادة يعلن بها اللسان صلى الله عليه عما تضمنه الجنان من التصديق بها والإذعان تثبت بها في الصدور من الإيمان قواعده وتنوب على أهل الدين من سر ذلك الإذعان وتصديق شواهده وأشهد أن سيدنا محمدا العبد الصادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرضه ونفله صلى الله عليه أبدا أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة
وهدى الله به من الأمة بشرا كثيرا صلى الله عليه وكان في ظلمة الجهل للمستبشرين سراجا وقمرا منيرا وما أعظمها من منة تكرم الله بها على البشر وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر صلى الله عليه اللهم صل وسلم بأجل الصلوات وأجمعها وأزكى التحيات وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في خلعة الكمال وقام بحق الربوبية في مواطن الخدمة الله وأقبل عليه غاية الإقبال صلى الله عليه صلاة يتصل بها روح المصلي عليه به فينبسط في قلبه نور سر تعلقه به وحبه ويكتب بها بعناية الله في رزقه وعلى آله وصحبه الذين تبوا صحبة المجد بقربه وتفيأوا ظلال الشرف الأصلي بوده وحبه ما عذر الأكوان بنشر ذكراهم نسيم اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله صلى الله عليه بعد فلما تعلقت إرادة الله في العلم القديم بظهور أسرار التخصيص للبشر الكريم بالتقديم والتكريم نفذت القدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة صلى الله عليه انفرد بدء التصوير في عالم العتب الكبير عن جمال المشهود بالعين حاول لوصف الكمال المطلق والحسن التام والزين وتنقل ذلك الجمال الميمون في الأصلاب الكريمة والفتون وما من صلب الضمة إلا وتمت عليه من الله النعمة صلى الله عليه فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف به موطن استقراره وموضع خروجه وقدرت الأقدار الأزلية بما قدر وأظهرت من سر هذا النور ما أظهرت وخصصت به من خصص صلى الله عليه وكان مستقره في الأصلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر ونورا حير الأفكار ظهوره وبها صلى الله عليه فتعلقت همة الراكب لهذه الحروف يعجبون في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور المعروف وإن كانت الألسن لا تفي بعشر معشار أوصاف ذلك الموصوف تشويقا للسامعين من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين وإلا فأنا تعرف الأقلام عن شؤون خير الأنام ولكن هزني إلى تدوين ما هبطه من سير أشرف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي عم العالمين وبشرت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين داعي التعلق بهذه الحضرة الكريمة ولائج التشوق إلى سماء أوصافها العظيمة ولعل الله ينفع به المتكلم والسامع فيدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروحان بروح ذلك النعيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وحين كان وأن وضح هذا الحبيب على يد
السماوات والأرضون ومن فيهن بالترحيب وأبطال وجود الإله على أهل وجود تزيد وألسنة الملائكة بالتبشير للعالمين تعين سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر والقدرة كشفت غنى هذا المستور ليبرد نوره كاملا في عالم الزهور نورا فاق ظل النور أول الحق حكمه على من عظم الله عليه النعمة من خواص الأمة يحضر عند ودعي أمة تعنيسا لجنابها المسعود ومشاركة لها في هذا الصفات الممدود وحضر بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما ظهر العين من قسم الله لهم الشرف بالقسمة الوافية فالتفت الذي رتب الله على حضور وجود هذا المولود وانقلب سبح الكمال من النور انعمود ورد الحامل المحمود والعنا لله بالتعظيم والسجود صلى الله محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم سلام عليك يا رسول
ونتوسل إليك بشرف مقامه العظيم أن تلاحظنا في حركاتنا وسكناتنا بعين عنايتك، وأن تحفظنا في جميع أطوارنا وتكلفاتنا بجميع رعايتك وحصين ولايتك، وأن تبلغنا من شرف القرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا، وتقبل منا ما تحركنا به من نياتنا وأعمالنا، تجعلنا في حضرة هذا الحبيب من الحاضرين وفي طرائق اتباعه من السالكين، ولحقك وحقه من المؤدين، ولأهلك من الحافظين. اللهم إن لنا أطماعا برحمتك الخاصة ولا تهرمنا، وظنونا جميلة هي وسيلتنا إليك ولا تخيبنا. آمنا بك وبرسولك ومن جاء به من الدين، وتوجهنا به إليك مستشفعين أن تقابل المذنب منا بالغفران، والمسيء بالإحسان، والسائل بما سأل، والمؤمل بما أمل، وأن تجعلنا ممن نصر هذا الحبيب ووازره ووالاه وظاهره، وعمر ببركته والشرف به أولادنا ووالدينا وأهل قدرنا ووالينا وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات بجميع الجهاد، وهذه راية الدين القومي بجميع الأوطان منشورة، ومعالم الإسلام والإيمان بأهلها معمورة معنا وفورا،
واكشف اللهم كربة المكروبين واقضي دين المدينين واغفر للمذنبين وتقبل توبة التائبين وانشر رحمتك على عبادك المؤمنين أجمعين واكف شر المعتدين والظالمين وفق العدل ولاة الحق في جميع النواحي والأقطار وأيدهم بتأييد من عندك ونصر على المعاندين من المنافقين والكفار واجعلنا يا ربي بالحفظ العظيم من جميع البلايا بالحرز المكين الذنوب والخطايا وألمنا بالعمل بطاعتك وصدق في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واخترنا منك بخير أجمعين وصل وسلم على هذا الحبيب المحبوب الأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه إليه منسوب وآخر دعوانا أن الحمد لله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقبلنا بها من جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا إليك درجات وتبلغنا بها صلوات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم صل على سيدنا محمد صلاة تفتح لنا بها أبواب الرضا والتيسير وتغلب بها عنا الوبصر والتأثير. أنت رب المولى نعم المولى ونعم الناصر وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد صلاة تبلغنا بها إجل بيتك الحرام وزيارة قبر نبيك الكريم أفضل الصلاة والتسليم بالأبيات والرب والسوامة وبلوغ المرام وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد صلاة تبلغنا بها إجل بيتك الحرام وزيارة قبر نبيك الكريم أفضل الصلاة والتسليم بالأبيات والرب والسلامة وبلوغ المرام وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد صلاة تبلغنا بها إجل بيتك الحرام وزيارة قبر نبيك الكريم أفضل الصلاة والتسليم بالأبيات والرب والسلامة وبلوغ المرام وعلى آله وصحبه وسلم. اللهم إنا نستغفرك ونستودعك أدياننا وأبداننا وأنفسنا وأموالنا وأهلنا وكل شيء أعطيتنا. اللهم اجعلنا وإياهم بك نبيك وعملك وإياك وبشر الشيطان المريض وجبار من وجعل وجباغين ومن شر كل شر إنك على كل شيء قدير. اللهم اجعلنا بالعافية والسلام والقيام بالتقوى والاستقامة وإنا من مجيبات الندامة في الهوى إنك سميع الدعاء. اللهم اغفر لأمة سيدنا محمد اللهم ارحم أمة سيدنا محمد اللهم استر أمة سيدنا محمد اللهم اجبر أمة سيدنا محمد اللهم أصلح أمة سيدنا محمد اللهم بارك عن أمة سيدنا محمد. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا الله يا رب يا الله ولي خير الدين يا رحيم المشاكل يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah wassalatu salatan wassalamu ala sayyidina Rasulillah Sayyidina Abdullah wa ala alihi wa sahbihi wa man walah wa la hawla wa la quwwata illa billahi amma ba'd.
yang sama-sama kita hormati, kita muliakan pimpinan Majelis Ta'lim Barisalah Indonesia, Bapak Insinyur Haji Budi Supriyardi, dengan harapan semoga Allah Subhanahu wa Ta'ala senantiasa memberikan kepada beliau kesehatan yang sempurna. Allah Subhanahu wa Ta'ala memberikan kepada beliau keberkahan dalam hidup dan kehidupannya. Dan Allah Subhanahu wa Ta'ala kabulkan, luluskan, lancarkan segala hajat dunia maupun akhirat beliau. Amin ya rabbal alamin. Para jemaah yang dirahmati Allah Subhanahu wa Ta'ala, alhamdulillah hadir di majelis yang mulia ini para guru-guru kita benar daripada Sayyidul Walid Fadilatul Sayyidul Ustaz Habib Ali bin Abdul Rahman As-Segar yang baru saja meninggalkan tempat ini, yakni Fadilatul Sayyidul Habib Ahmad bin Ali bin Abdul Rahman As-Segar beserta anak beliau Sayyid Muhammad Al-Bagir bin Ahmad As-Segar, kemudian anak kita Habib Saleh bin Muhammad Al-Bagir bin Abdullah bin Salim Al-Attas, guru kita Fadilatul Sayyidul Ustaz Habib Taha bin Ali bin Abdul Rahman As-Segar, Sayyid Abdul Rahman bin Abdul Ghadir As-Segar, cucu Sayyidul Walid ya. Jadi kalau ketemu di jalanan udah kenal ya siapa anak-anak Walid, siapa cucunya Walid ya, karena dalam kitab Ta'alim wa Ta'alim ibn Syekh anaknya guru juga gitu. Jadi ketemu di jalanan sama Syekh Abdul Rahman. Ini Syekh Abdul Rahman punya ibu ngajar di sini ya, Syarifah Ustazah Syarifah Zahra binti Ali bin Abdul Rahman As-Segar ya. Alhamdulillah Pak Haji Didi ada ya, mengikut sertakan di dalam majelis yang mulia ini luar biasa. Nah, yang sangat keilmuan ini nyambung ya sampai kepada Rasulullah Sallallahu Alaihi Wasallam. Dan alhamdulillah juga ya, alhamdulillah anak-anak Sayyidul Walid bisa hadir. Ya, di bulan yang lalu Sayyidul Walid hadir di tengah-tengah kita. Ya, ngajar kitab Khasaisul Ummah Al-Mahdiyah. Ya, tapi 17 hari sudah berlalu ya atas kepergian daripada Sayyidul Walid. Alhamdulillah kita sama-sama tadi telah mengirimkan ya apa-apa yang sudah kita baca, baik khatmul Quran, tahlil, ratib dan lain sebagainya, terkhusus untuk Sayyidul Walid. Dan alhamdulillah Pak Haji juga baru pulang ya, dari umrah, juga ada berdoa untuk kita semua. Dan alhamdulillah beliau juga sudah membadalkan ya umrah untuk Sayyidul Walid, walaupun dengan susah payah untuk negosiasi dengan muassasah karena kondisi masih masa pandemi COVID-19. Ya alhamdulillah Allah Subhanahu wa Ta'ala lancarkan. Dan mari sama-sama kita sedikit mendengarkan ya apa yang akan disampaikan oleh Fadilatul Sayyidul Ustaz Habib Taha bin Ali bin Abdul Rahman As-Segar. Kepada beliau waktu dan tempat kami bersadarkan. Wa'alaikum warahmatullahi wabarakatuh. Sallallahu alaihi Muhammad. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. أستحضر في هذا المجلس أرواح سيدي وسندي رسول الله محمد بن عبد الله وآله وأزواجه وذريته وأهل بيته وأنصاره وجميع ساداتنا الأعباء علوي عباد الله الصالحين إلى مكان مشارق الأرض بها برها وبحرها خصوصا الوالد الحبيب علي بن عبد الرحمن بن أحمد بن طليان السقاف والجد الحبيب عبد الرحمن بن أحمد بن طليان السقاف يا الله يغفر لهم ويرحمهم ويتغشاهم الرحمة والمغفرة يسكن الجنة وأن الله تعالى يعيد علينا من بركاتهم وأسرارهم وأنوارهم وعلومهم ونفحاتهم وكراماتهم في الدين والدنيا والآخرة على هذه النية وعلى كل نية صالحة وإلى حضرة النبي الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم.
اللهم صل وسلم على سيدنا محمد الفاتح لما أغلق الخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه ومقداره العظيم. اللهم أخرجنا من ظلمات الوهم وأكرمنا بنور الفهم وافتح علينا بمعرفة العلم وحسن بالحلم وسهل لنا أبواب فضلك وانشر علينا من خزائن رحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأولين والآخرين قائد الغر المحجلين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه من يومنا هذا إلى يوم الدين. أما بعد. Bapak-bapak para hadirin jamaah Majelis Ta'lim dan Zikir Darussalam Indonesia yang semuanya Al-Fajr hormati dan Al-Fajr cintai, terlebih khusus Sahibul Bait, Ketua dari Majelis Ta'lim Darussalam, saudara kami, kakak kami yang juga sudah menjadi seperti anak Sayyidul Walid Habib Ali bin Abdul Rahman Sekar, Bapak Haji Didi Suryadi beserta keluarga. Semoga Allah Subhanahu wa Ta'ala melimpahkan rahmat kasih sayang, keberkahan, keselamatan untuk beliau dan keluarga, dan mudah-mudahan duduknya kita di tempat ini menjadi penyebab turunnya rahmat dari Allah Subhanahu wa Ta'ala, berkah tempat yang pernah didatangi, bahkan tempat yang sudah pernah menjadi kedatangan dari seorang yang bukan hanya alim tapi juga yang sangat sayang kepada umat baginda Nabi besar Muhammad Sallallahu alaihi wasallam. Dan kakak kami yang sama-sama kita hormati dan kita muliakan, Habib Saleh bin Muhammad Al-Baqir Al-Attas, kita doakan beliau biar sehat walafiat dan Allah. Hadirin, para tuan-tuan guru, para asatidz, mohon maaf tidak lagi kami sebutkan namanya satu persatu, insyaallah tidak mengurangi rasa hormat dan ta'zim kami. Senin minggu kedua itu jadwal saya. Setelah Al-Walid, ini kan Senin berapa? Senin kedua jadwalnya saya datang ke sini. Dan saya bilang sama jamaah, saya nggak bisa lama karena harus jaga Walid. Nah, makan sebentar, habis itu langsung jalan. Kalau masih diingat omongan saya tentang orang-orang yang dalam kategori orang munafik, kalau nggak salah waktu itu, kalau masih ingat, sesuai dengan sabda baginda Nabi Sallallahu alaihi wasallam, "Man lam yahzan bi mautil 'alim fahuwa munafik." Barang siapa orang
yang di dalam dirinya mendengar, mengetahui ada seorang yang alim, seorang yang guru, seorang guru yang telah mendharma baktikan hidupnya, mengorbankan waktunya, tenaganya untuk membuat umat baginda Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam berjalan di jalan yang sesuai dengan relnya, yang sesuai dengan apa yang dibawa oleh Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Gak sedih? Gak sedih? Fahuwa muna. Itu salah satu tanda-tanda ayat min ayatil munafik. Tanda-tandanya orang yang di dalam dirinya ada kemunafikan. Mudah-mudahan kita tidak tergolong di mana golongan orang-orang yang akan dikumpulkan bersama orang-orang munafik. Sudah barang tentu kesedihan itu bukan berarti harus mengeluarkan air mata. Kesedihan juga tidak melulu harus meratap. Apa meratap? Meratap. Bahasa meratap lah. Apa? Apa meratap? Terlalu berlebih. Sampai mukul-mukul badan misalnya, itu meratap tuh. Sampai nyakitin badan itu meratap tuh maksudnya. Tapi yang disebut adalah kesedihan di mana kita benar-benar tahu yang bahwa kita tidak lagi bisa memandang wajah yang apabila kita pandang, wajah itu selalu mengingatkan kita pada Allah. Dengan cahaya ilmu yang ada di dalam dirinya. Sedih kita. Karena pandangan orang yang alim, orang yang saleh itu dapat merubah keburukan menjadi kebaikan. Pandangan orang yang alim, yang saleh, makanya bulan lalu juga saya katakan, kalau ngaji jangan di pojok. Kalau ngaji, kalau bisa biar dapat kepandang sama guru. Dan di satu hal lain, kesedihan yang dimaksud adalah bagaimana kita selalu mengingat jasa-jasa beliau. Kalau hanya butuh dengan ilmunya, orangnya meninggal dunia, dibawa gak seilmu-ilmunya? Dibawa. Tapi keberkahan ilmu, walaupun orangnya sudah dikubur bersama ilmu yang juga telah dibawa oleh Sayyidil Walid, tapi tidak. Allah masih bisa menyiapkan keberkahan ilmu melalui guru kita yang sudah wafat. Kok bisa Habib? Bisa. Dikatakan bukan orang yang alim yang hanya banyak hafalannya lah.
Tidak dikatakan orang yang alim itu harus menghafal semua kaidah atau semua pelajaran-pelajaran yang memang harus dikuasai. Tidak. Tapi alim yang benar-benar alim, kata Imam Al-Ghazali, adalah orang alim yang rabbani. Apa itu maksudnya? Yang juga memiliki sanad keilmuan, bisa langsung dia sama Allah Subhanahu wa ta'ala. Kok bisa? Jadi pertanyaan lagi, kok bisa? Pernah dengar nggak ilmu laduni? Pernah? Ini pada diam aja, ini pada lapar begitu. Sedih beb. Ngeliat foto. Ada ilmu namanya ilmu laduni. Nanti di kitab yang kita juga baca, yaitu kitab An-Nasaih Ad-Diniyah wal Wasaya Al-Imaniyah, bagi orang-orang yang bertakwa, salah satu keistimewaannya adalah Allah akan memberikan kepada orang tersebut ilmu laduni. Terus bisa begitu aja memang dapat ilmu laduni dari Allah, tanpa wasilah, tanpa perantara, nggak mungkin. Karena yang ngajarin takwa pasti guru kita. Yang ngajarin takwa siapa? Langsung bisa takwa emang kita? Hah? Yang nyuruh-nyuruh kita sholat subuh berjamaah siapa? Guru-guru kita. Nah, yang mensegerakan sholat ketika waktu azan siapa? Itu diajarkan asas, dasar-dasar untuk kita bisa bertakwa kepada Allah. Jangan lupakan nih, wasilah bagaimana caranya kita tahu dan kita bisa bertakwa mengibadati Allah Subhanahu wa ta'ala melalui perantara seorang guru. Makanya Allah Subhanahu wa ta'ala berfirman di dalam Al-Quran, "Wa man yu'azzim sya'airallah fa innaha min taqwal qulub." Barang siapa orang yang mengagungkan kebesaran-kebesaran Allah, maka sesungguhnya orang tersebut memiliki di dalam hatinya ketakwaan yang luar biasa. Siapa itu? Sya'air Allah. Ka'bah. Betul. Ka'bah adalah tanda bukti kebesaran Allah. Tapi apakah kita tahu bahwa Ka'bah itu harus muter begitu 7 kali tanpa seorang guru? Dari mana kita dapat baca yang bahwasanya Ka'bah itu kalau lagi tawaf bacaannya apa? Baru pulang dari umrah. Dari siapa? Kita bisa cium Hajar Aswad, tahu yang namanya Maqam Ibrahim, tahu yang macam-macam dah. Dari mana? Dari guru. Berarti kita bisa menarik kesimpulan yang bahwasanya Ka'bah dimuliakan karena guru. Jawabannya, lebih mulia mana sekarang jadi pertanyaan? Ka'bah sama guru kita? Lebih mulia mana? Jawabnya lemes banget. Yakin kayaknya. Nggak yakin kayaknya. Udahan aja apa? Hah? Lebih mulia mana? Guru. Kalau kita niat pengen melihat Ka'bah begitu luar biasa, tapi sama guru biasa-biasa aja. Bahkan ada orang alim meninggal nggak ada kesedihan di situ. Paham nggak maksudnya? Salah tempat ente. Salah. Muliakan dulu gurunya agar kita bisa memuliakan Ka'bah.
Karena tidak ada yang bisa tahu kemuliaan Ka'bah itu melainkan dari lisan-lisan dari para ulama. Karena bisa memuliakan Ka'bah itu tanda dari keimanan, tanda dari ketakwaan. Fa innaha min taqwal qulub. Kalau orang lihat Ka'bah nangis, ngegerung, ya Allah, alhamdulillah bisa melihat Ka'bah. Tapi sama orang alim gak memuliakan, itu hawa nafsu namanya. Itu hawa nafsu namanya. Sekarang walid udah gak ada. Terus udah begitu aja. Kita nih yang biasa duduk Senin, minggu pertama, khalas sudah, walidnya udah gak ada. Ini banyak orang salah tempat jadinya. Jadi kemuliaan batu itu di atas Ka'bah, batu bukan? Batu. Sampai ada ulama gak jadi mulia juga karena orang gak ada yang tahu kemuliaan batu. Karena ini ilmu gak perlu banyak tuh bagus. Tapi kalau saya ngomong sama yang di depan-depan nih, kayaknya untuk suruh ngapal Alfiyah kira-kira sanggup gak masih? 1000 bait gak banyak. Sanggup gak? Insya Allah gak sanggup ya. Gak ada potongan deh. Belum mikirin cicilan, belum mikirin, gak ada potongan deh. Tapi bisa gak sih kita dapat keberkahan ilmu? Nah, ini yang mau jadi saya menjadi poin. Bisa. Orang sini kalau walid datang suka minta doa nggak? Suka? Minta air suka sama walid? Masih hidup orangnya. Perlu ketemu dulu. Perlu ketemu dulu nggak? Perlu. Bawa zahirnya air, ditaruh di hadapan walid, bilang walid doain anak sakit misalnya. Walid doain istri mau lahiran misalnya. Walid doain. Sekarang walid itu nggak ada. Sekarang walid nggak ada. Terus bagaimana Habib? Yang kita percaya di dalam ajaran kita, yaitu Ahlus Sunnah wal Jamaah, ada 2 kategori ruh. Ada 2 kategori ruh, di mana ruh ditempatkan di dalam 2 posisi. Yang pertama, ruh yang tidak dipenjarakan oleh Allah Subhanahu wa Ta'ala. Ruhnya siapa yang tidak dipenjarakan oleh Allah Subhanahu wa Ta'ala? Sudah barang tentu ruhnya orang-orang yang beriman. Ruhnya siapa? Orang-orang yang beriman, yang takwa, yang takut sama Allah, yang soleh. Ada tambahan lagi gak? Yang adil. Kira-kira ada gak tuh di walid? Kira-kira ada gak di walid? Berarti kita bisa menyimpulkan yang insya Allah saat ini pun kita masih dipandang oleh Sayyidul Walid Al-Habib Ali bin Abdurrahman. Kalau dulu kita harus ketemu, harus ke rumahnya misalnya, belum tentu bisa ketemu. Mungkin orangnya lagi gak enak badan, lagi istirahat. Kalau sekarang ruhnya bebas, tinggal bagaimana nih cantelan hati kita sama Sayyidul Walid. Secara gamblangnya begini, jangan jauh-jauh dulu ente ziarah kemana-mana tempat yang sahibul magamnya aja nggak pernah ketemu sama ente begini nih.
Contoh, Habib Saleh bin Muhsin Al-Hamid Tanggul, udah pernah ngobrol begini? Udah pernah cium tangan? Sama Walid? Sama Walid? Kalau masa hidupnya Walid saja mau mendoakan ente, kita semua didoakan sama Walid. Gak pelit. Coba Habib Ustadz mana yang semurah dari senyum, dari tangan. Siapa aja mau cium tangan dikasih. Dari doanya. Itu masih hidup di dunia. Yang mungkin ini mungkin, baru kemungkinan, tapi insya Allah Walid mujabud dakwah. Doanya mustajab. Yang mungkin orang masih melihat yang bahwasanya masih ada hijab penghalang antara doanya dengan Allah. Masa hidupnya. Sekarang orangnya udah tadi didoain di dalam doa wahbah Al-Habib Saleh bin Muhammad Al-Baqir bilang begini, Allahumma adkhil fi qulubihim wa quburihim ar-rauha war-raihan wal fushata war-ridwan wal bisharata wal aman bijiwarika. Bijiwarika itu yang berada di sisimu ya Allah. Fi rafi'il jinan, di dalam surga yang paling derajat. Dan di dalam Al-Quran Allah Subhanahu wa ta'ala berfirman, wala tahsabanna alladhina qutilu fi sabilillahi amwat bal ahya 'inda rabbihim yurzaqun. Jangan kalian pikir, jangan kalian kira, jangan kalian hitung yang bahwasanya orang mati, meninggal di jalan Allah. Mereka mati. Bal ahya, mereka hidup. 'Inda rabbihim yurzaqun, di sisi Allah Subhanahu wa ta'ala mereka masih mendapatkan rezeki dari Allah. Ini hidup enggak kita nih? Dikasih rezeki enggak sama Allah? Itu air rezeki itu dari Allah. Berarti kita hidup. Kalau Allah nyatakan wala tahsabanna alladziina qutilu fi sabilillahi amwat bal ahya 'inda rabbihim yurzaqun. Mereka hidup. Mereka hidup. Mereka hidup. Sekarang beruntung nih orang kampung Melayu nih yang udah kenal Walid. Beruntung antum udah kenal Walid. Fatihah sama Walid. Fatihah. Jangan pergi jauh-jauh dulu, datengin dulu nih yang antum kenal masa hidupnya. Bilang, Walid, saya mau pergi ke Habib Saleh Tanggul. Nah, tolong anterin Walid ya, wasilahin ya Walid. Boleh nggak? Boleh. Inna alam al-barzakh taghlibu fihi ahkam al-arwah ila ahkam al-ashbah. Apabila seseorang sudah berpindah rohnya dari jasadnya yang kasar, maka dia bebas. Dia mau ke kita, ini hari, ini tempat, ini detik, ini jam yang sama, dia juga mau ke yang lain, bebas. Bebas. Makanya saya sebutkan tadi, nastahdiru fi hadzal majlis arwah sayyidi wa sanadi Rasulillah. Kita hadirkan bukan hanya aulia, tapi junjungan kita baginda Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam. Ini saya berikan untuk menambah kecintaan dan menambah keyakinan kita terhadap orang-orang yang saleh. Nabi bilang begini, memberikan salam itu adalah hukumnya sunnah, tapi menjawab salam adalah hukumnya wajib. Makanya dalam sholat ada assalamu alaika ayyuhan nabiyyu wa rahmatullahi wa barakatuh. Kita aja nih
kuping yang Allah tutup, kita bisa nggak dengar tuh. Baginda Nabi besar Muhammad SAW menjawab salam dari kita. Tapi para kekasih-kekasih Allah, mereka dengar pada saat mereka bilang assalamu alayka ayyuhan nabi wa rahmatullahi wa barakatuh. Karena tidak mungkin junjungan kita baginda Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam berdusta. Nabi yang bilang memberikan salam hukumnya sunnah, tapi menjawab salam hukumnya. Jadi kalau ada yang salam kepada junjungan baginda Nabi besar Muhammad, wajib junjungan kita baginda Nabi besar Muhammad menjawab salam orang tersebut. Begitu juga kita ayyuhal hadirin, apabila kita datang ke makam Sayyidil Walid, salamullah ya sada minar rahman yang syakur. Jadi pesan saya terakhir, ini keberuntungan gak semua bisa dapetin. Pergunakan keberuntungan ini untuk juga lebih dekat kepada Sayyidil Walid. Mudah-mudahan Sayyidil Walid berkenan membawa kita, menyelamati kita, memberikan syafaat pada kita, keselamatan kepada kita dari dunia ila daril akhirah. وعلى كل من صالح وإلى حضرة النبي المصطفى رسول الله محمد صلى الله عليه وآله وسلم. الفاتحة. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم والحمد لله رب العالمين. Kurang lebihnya saya mohon maaf. Wabillahi taufiq wal hidayah. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Oh
Alhamdulillah hamdan